السلام عليكم l'équipe، ان شاء الله تكونوا بخير وعلى خير. احنا هنا في بوكنطاس، بدينا الجوله تاعنا تاع اليوم ان شاء الله، ونديرو دوره خفيفه. Normalement هابط la cité aux As، عندي واحد العفايس نشريها من ثم. اليوم ما صورتش الصباح parce que عندي خدمه شويه في الدار. المهم الغطسه تاع البارح اللي درناها العشيه راني حطيتها في la chaîne عنابة TV، و كاين اللي شافوها، كاين اللي مازال ما شافوهاش. De toute façon دوك لازم نحط lien، دوك تخرج واحد النقطه الفوق بيضا، درك اللي حاب يتفرج عليها يرص تما، ولا تلقاها في la description تاع la vidéo تاع اليوم. المهم بصحتكم التحويسه. على بوحديد. خرجنا على la clinique بومروان. هنا وين سيدي حرب. تحية la clinique الجزائر، تحية الجزائر. Les Allemands وين مسجد زبير. Société Générale. باطمة تاع الكناب. هنا rond-point تاع les Allemands. واخيرا بدات ال circulation. هنا وين la pharmacie بالهوشات في ال boulevard d'Afrique. لوري روز. سيافو. Les quatre chemins تاع ال faubourg ندخلو la cité وزاس. Voilà هنا يفضل الفيديو تاعنا نلقى بلاصة وين نقاري بركة. Voilà l'équipe، هنا فضل الفيديو تاعنا. هاي السلام عليكم.